ہے ویری گڈ بابے کے کیا بات ہے کیا بات ہے بابے کے واہ واہ اللہ حامی ناصر کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے نشانی بسم اللہ اے بسم اللہ اے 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 عبداللہ ڈیرا غلام آباد زمانی صاحب بشیر خان آپ کے قصور زمانی صاحب خوش شام دیدہ کیا بات ہے بابا بڑا جو کیا بات ہے تاریاں دلو جی مزاری گڑھ ہاں ہاں بلو چایا بلو چایا بسم اللہ بسم اللہ بابا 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 خان آیا خان بسم اللہ بسم اللہ بسم اللہ کیا بات ہے کیا بات ہے ذرا جا کے جا کے بلوچ وا بلوچ بلوچ بسم اللہ بسم اللہ زندہ باد واہ واہ بلوچ واہ باد زندہ باد شانی واہ پکڑے دماد زندہ باد کیا موقع کیا موقع خان آیا خان آیا کیا بات ہے اچھا ڈیفینس کیا بات ہے بسم اللہ ویری گڈ کیا بات ہے بہت ذمہ داری گڈ کیا بات ہے کیا بات ہے مدی خان راگ اللہ بابا پیشے آہا کیا بات ہے بلوچ ہے بہت اچھے کیا بات ہے ویری گڈ